روز بخیر بینندگان عزیز، برنامه اخباری آزادی رو تماشا دارید. من شالگل خوجه هستم همراهتون و در برنامه امروز 23 اکتبر این موضوع ها مطرح می شود. روزگار پر از دود سیاه، ساکنان حصار میگویند چند سال باز هوای آلوده به دود کارگاه اسفالت را نفس میکشند. دونالد ترامپ و جو بایدن دوباره در تلویزیون بحث کردند، این دفعه آرام و بی بریدن سخن همدیگر. خوجه باغداری دارم و چگونه باغ ملی نوی فرخور که زمان آوازدار و سرمیوه بود رو به نیستی آورده است. برادرو، اکاها، رئیسو، محترم رئیس، همین باغ خاک شده است. یا یاردم از شما طلب میکنم. شروع میکنم از خبری دیگر. در خوجند فعالیت مرکزهای دلخوشی را برای رعایت نکردن قاعده های بهداشتی منع کردند. مرکز نظارت بهداری شهر خوجند کاری چنین مؤسسه ها را در شرایط فعلی برای سلامتی شهروندان خطرناک ارزیابی نموده است. وضعیت وابسته به کرونا ویروس در ولایت سوخت به گفته متخصصان بدتر شده است. شهردار خوجند گفته است گذرانیدن توی را نیز ممکن است منع کنند، چون 45% حالتهای گرفتاری به کرونا ویروس محض در مرکه صورت گرفته است. طبق امور رسمی تنها در مرکز مأموری ولایت سوخت 4650 حالت سرایت یابی با کووید 19 را ثبت کردند. 3 سال این جانب زندگی ساکنان چند محله را در شهر ҳисор دود غلیظ سیاه میکند. به قول مردم از آلودگی هوا نه منزلشان آباد مانده است و نه صحت خود و فرزندانشان. منبع دود سیاه به گفته ساکنان کارخانه استیصال منفرش است که در کنار خانه ها قرار دارد. ماموریت کارخانه قول میدهند که به زودترین فرصت قسمای هوا تازه کنی را عوض میکنند، ولی مردم میگویند به اجرا شدن این وعده باورشان نمانده است. چرا؟ در گزارش سروینوزی روح‌الله و امردین اولیموف تماشا میکنیم. ماشینی سفید. محله‌های ساختمانچیان و کوچه‌باغ ҳисор. ساکنان این محله‌ها میگویند هر شب روی حولی، ماشین، تیریزه و ایوان و اشیاء دیگر روزگار آنها را یک قبط غفص دود سیاه پر میکند. سیده همه خوب استفاده برده میشه. ساکنان میگویند دود غلیظ از کارگاه اسفالت است. این کارخانه در کنار دهه آنها فعالیت میکند. ساکنان میگویند دود اساساً شب خارج می شود و ظاهراً مسئولین میخواهند آلوده شدن هوا از چشم مردم پنهان ماند. میاشه ما رفتیم گفت که ما تروبامون فیلتر نداره چی نداره، اکا کش گفتیم کشت در پیش چشمون کشت. ما ماشین کتی برا آمدیم گشته زواد با کار که تا خونه رسیدیم همه جا پری دود غله شد. ساکن این محله رابیه وحیدова میگوید 1.5 سال باز با این مشکل روبرو هستند. همین سحر میخیزی نمون کریشه ها هم سیاه وابشه حجت زندگی کردن نیست در اینجا گیم. این گودکای گریف پیدا شه هر روز میشوی دست پنجاشون میشوی میده مگرم که در خونه شینن اینو بیرون نگردن سیب سیاه لباسشویی اگویه من خودم اپیرات کردم نمیتونم هر روز دادری. ساکنان میگویند دود غلیظ به صحت آنها نیز اثر گذاشته است. اوجا گفته که همین چنگ و همین بوی همین زود هم کسالش نیم چند باشنم که کسال میشیم ملیچین میکنیم با هم خیلی همین بوی همین زود های خیلی از سیاهیش هوای تازه نیست. میگه یه روزی سیاه دود غله گودکامون کسال میشه. من خودم آدمی دولینی منی حق و همسایه همه بیمار میشن. شب و نیم شب تلفن میکنن که بیا نفسامون گرفته. این دود غله ما تو چند قشیم چند قش. شکایت آنها به مقامات محلی نتیجه نداده است. مجبور شدند به اداره حفظ محیط زیست و حکومت شهر عرض کنند. قبول شهروندا در آمدن پیش رئیس ناحیه گفت که ما چورش دیده میبرویم. دیدم برآمدن همه خزوندن گفتن آمدن زواد در 4 ماه ما فیلتر میچسبونیم. گفت نه که تا حالا فیلتر چسباندگی نیست. مسئولین شرکت راهساز مشکل را در کهنه شدن بعضی از تجهیزات کارخانه ربط دادند که باید از کره جنوبی وارد شوند. به سببی که در جهان همی کووید 19 شد متخصص ما رفته و آوردن نتونستن همی تجهیزات همی زواد و قسمای احتیاطیش ما
به همین سبب وای کردن نتونستیم هوای تجهیزاتش ایواز کردن نتونستیم. ҳоло сокинон умед доранд масъулин ба шикояташон расидагӣ мекунанд. мудирияти корхона низ гуфтанд ба зудтарин фурсат қисмҳои ҳавотозакунии корхонаро иваз мекунанд. раиси ҷумҳурии амрико Дональд Трамп ва рақибаш аз ҳизби демократ Ҷо Байден дирӯз дар мунозираи дуввум ва охирини интихоботӣ дар бораи мубориза бо COVID-19 ва дигар мушкилоти доғ дар Амрико 90 дақиқа раду бадал карданд. ин баҳс дар муқоиса бо мунозираи беназми аввал ором гузашт. яке дигариро барои кор ва барномаҳояш танқид кард. азбаски дар мунозираи аввал буридани сухани ҳамдигар зиёд буд, ин дафъа микрофони номзадеро ки суҳбат намекард хомӯш нигоҳ медоштанд. тойри сафар мавзӯро идома медиҳад. дональд Трамп ки дар бисёре аз назарсанҷиҳо аз рақибаш ақиб мемонад, дар аввали мунозира аз амалкардҳояш дар мубориза бо коронавируси нав ҳимоят кард. ӯ гуфт ки амрико ба зиндагӣ бо вирус одат мекунад ва мумкин аст охири имсол ваксина ба зидди COVID-19-ро ба даст биёрад. дональд Трамп ҳамчунин хостори бозкушоии ширкат ва корхонаҳо ва наҷоти иқтисоди бузурги амрико шуд. ҷо Байден дар ҷавоб гуфт ки бо вуҷуди доман паҳн кардани вирус дар иёлоти муттаҳида, дональд Трамп ҳеҷ барномае барои гирифтани пеши роҳи зимистони торик ва маргумир аз COVID-19-ро надорад. дональд Трамп низ бо ҳамлаи лафзӣ ба ҷо Байден ӯро сиёсатмадори фосид номид ва иттиҳомот ба зидди Байден ва писараш Ҳантерро такрор кард ки 5 сол ва соли 2014 узви шӯрои мудирони ширкати украинии Бурисма буд. ҷо Байден гуфт писараш ҳангоми фаъолият дар ин ширкати энергетикии Украина ҳеҷ кори хатое накардааст. ду номзад ба мақоми раиси ҷумҳурии амрико ҳамчунин дар бораи масоили амнияти, баҳси нажод, амнияти интихобот, чину муҳоҷират, тағйири иқлим, энержӣ ва иқтисод баҳс карданд. интихоботи амрико рӯзи 3 ноябр баргузор мешавад. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори Тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан, фаҳмидан аст. замима ё апки моро бигиред. бале, бо радиои Озодӣ бошед ва ман барномаи хабариро идома медиҳам. ҳукумати Тоҷикистон мехоҳад бо роҳандозии истеҳсоли орди витаминдор монеъи гирифтории аҳолӣ ба бемориҳои мухталиф шавад. раиси ҷумҳурии Тоҷикистон бо имзои як қарор барои таъмин бо чунин орд 6 моҳ муҳлат дод. соҳибони баъзе аз корхонаҳо мегӯянд истеҳсоли орди ғанишуда хароҷоти бештар дошта ба нархи он дар бозор таъсир мегузорад. орд ки ғизои асосии мардуми тоҷик ба ҳисоб меравад, як зара пасту баланд шудани қиматаш ба киссаи онҳо зарба мезанад. гузориши телевизиони настоящи времяро дар ин бора бо ҳам тамошо мекунем. манижа нурзода дар шароити хеле бад зиндагӣ дорад. ӯ 3 фарзандро танҳо калон мекунад. 2 кӯдакаш ҳам маъюб аст. хонаи ӯ дар қишлоқи сари киштӣ ҷойгир аст ва оддитарин шароитро барои зиндагӣ бо кӯдакон надорад. барқ надорад, чун шавҳари собиқаш ки дар ҳамсоягии ӯ зиндагӣ мекунад, сими барқашро буридааст. шавҳари собиқи манижа барои 3 кӯдак тақрибан $39 алимент мепардозад. ӯ ҳамчунин $5 барои камбизоатӣ аз давлат кӯмак мегирад. қариб ҳамаи ин пулҳо барои харидани дору ба кӯдакони маъюбаш сарф мешаванд. ҳола авволшон бо хабар нестан, ино чӣ мехӯранд, чӣ мепӯшанд, ҷода мегарданд, ино касаланд, беморанд, хануканд, гарманд. писари 2 солаи манижа фалаҷ ва нобино аст. манижа дар чанд рӯз як бор нон мепазад ва хӯроки асосии кӯдакон аз субҳ то шом ҳамин аст. ба далели набудани ғизои солим, кӯдакон пайваста бемор мешаванд. орд бошам я линча қариб меравад, я линча ҳисоб мешавад. раиси ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон дастур дар бораи бехатарии орди ғанигардонидашударо тасдиқ кардааст. ин дастур истеҳсолкунандагони ордро вазифадор мекунад ки маҳсулоти худро бо моддаҳои фоидаовар аз ҷумла синку оҳан ва витамини B12 ғанӣ кунанд. бино ба омори расмӣ, қариб 3/1 сокинони кишвар зери хатти фақр ба сар мебаранд ва хӯроки асосии онҳо нон аст. пизишкон ин вазъро барои солимии аҳолӣ хатарзо медонанд.
غنیگردانی ارد به گفته مقامات میتواند وضع را اصلاح کند. از همه دیگر دولت‌ها تاجیکستان ارد بسیارتر استعمال می‌کند. از همین سبب ما گفتیم که در ارد اول سر کنیم، چون که تمام کودک ما از 1 سالگی سر کرده تا پیری 90 ساله ارد استفاده میبرد، یعنی نان استفاده میبرد. ما آش با نان میخوریم. قانون درباره تامین اهالی با محصولات خوراکواری غنی گردانده شده هنوز سال گذشته قبول شده بود، اما تا امروز ارد در کشور به علاوه ویتامین ها استحصال می شود. برای این به گفته کارشناسان باید همه کارخانه های اردبراری از نو مجهز شوند که این به بالاروی نرخ محصولات آورده می رساند. همچنین موادی که باید به ارد علاوه شود باید از خارج وارد گردند. وزارت تندرستی تاجیکستان میگوید تنها با غنیسازی ارد اکتفا نباید کرد، با آنها وارد کردن علاوه ها را به آب آشامیدنی و روغن و مواد دیگر نیاز اول مردم هم تجربه می کنند. حالا می رویم به جنوب تاجیکستان. بعد یک آتش‌سوزی تابستانه در باغ ملی ناحیه فرخور صدها درخت میوه دهنده خشک شدند. باغبان‌ها میگویند بنابر کم توجهی مسئولین ناحیه باغی که میوه‌اش نمایش و چاره‌بینی‌های سطحی حکومتی را ذبح میداد در ورطه نابودی قرار دارد. مقامات ناحیه فرخور در صحبت با محمود جان رحمتزاده گفتند در تامین باغ با آب تنقیصی میکشند. این باغ 10 سال پیش با تشبوس رئیس سابق ناحیه فرخور و حالا رئیس ولایت ختلان قربان حکیمزاده بنیاد شده بود. نام این باغ را هم باغ ملی نام نهاده بودند. تابستان همین سال ماهای ایول در گرد و اطراف این باغ سوختار به عمل آمد و اکثریت این باغ به کام آتش رفت و اکنون درختان این باغ خشک شدند. صدبرگ حسینова رهبر باغ ملی فرخور که سابقه 30 ساله دهقانی دارد همراه اهل خانواده‌اش از آغاز تأسیس آن به پرورش و نگاهبینی درختان مشغول است. این باغ در 2 کیلومتری کنار ناحیه در مساحت 20 هکتار بنیاد شده است و بیش از 10,000 بیخ درخت دارد. نگهبانان آن نابود شدن باغ را در بی‌مسئولیتی رهبران ناحیه می‌دانند. هر شنبگی دهقانا در میرفتم مراجعت میکردم. برادرو، اکوها، رئیسو، محترم رئیس، همی باغ قاق شده است. یا یاردم از شما طلب میکنم. ما در اویله 56 نفریم. ای کتتو مایده. پیرمون اشتراکچی جنگ بزرگ وطنی 98 ساله، مایده اینا 4 ساله. همه ما گولک در همیجا مهنت کردیم. مهنتی ما را این 3 سال میشه و او ندیده این آورده به این درجه رسانده. مسئولان باغ میگویند تا زمان سر زدن سوختار اکثر درختان اینجا حاصلده بودند، ولی بر زعم تاثیر علنگه آتش نرسیدن آب حالا درختان را کاملا بی‌میوه کرده است. این زنی باغدار میگوید بعد مراجعت های پی در پیش بار مقامات چند نفر را وظیفه‌دار کردند تا آب را به باغ رساند، ولی زور کارمندان مقامات هم به آوردن آب نرسید. بعدی همون سوختار اینا برگا سبز شده استند. امی ریشه همی سبز بود. اگر آب همه کسا یک چی میکردن می آوردن به مرا میدادن همین باغ چی میشید؟ ممکن 50% سال میشید، 50 تا دیگه با آبی میشید، میشنونده مهنت میکردیم. این مهنت مونه نخو ما مهنت مونه پرتویی. مقامات ناحیه فرخور هم اعتراف میکنند که در تامین آب به باغ تنقیصی میکشند و از 32 نساس آبکشی تنها 22 تای آن حالا فعال است. با گفته آنها بر اضافه باغ ملی با صدها هکتار زمین های حاصلده نیز به آب مانده اند. با ساختارهای دختدار سپارش دادم و همزمان سفری کاری که سروزیر جمهوری به اینجا داشتن امسال باید نساس‌های ناحیه فرخور تجدید شود و در حالت تجدید شدنش آبیاری کردن همین 2670 هکتار زمین باید به نظر گرفته شود. زمانی بنیاد این باغ بیشترین نهال‌ها را از ولایت سوخت آورده بودند و تا 3 سال پیش میوه‌های باغ را از فرخور تا ولایت سوخت حتی در سفرهای پرزیدنت به نمایش می‌گذاشتند. با همین میرسیم به پایان برنامه امروز. تشکر برای همراه بودن بینندگان عزیز. تا صحبت بعدی میتوانید زیر نشانی www.ozodi.org از وبسایت رادیو آزادی استفاده کنید. نوارای جالب در آزادی ویدیو کانال ما در یوتیوب گذاشته می شود برایتان. در 2 روز آینده استراحت با فراغت میخواهم. من در ماه نوامبر شما را در برنامه ها همراهی خواهم کرد چون رخصتی میروم. خود را احتیاط کنید و خدا نگهداری هر یک شما عزیزان باشید. Europe, Praha.
This is Radio Free Europe, Radio Liberty, Praha.